Society for social support and protection Badin جي حوالي سان P S Matli ۾ U C Nabi Bakhsh Kamboh ۾ government boys primary school Muhammad Rahim Mangrio, ڳوٺ گل محمد مڱريو ۾ ۽ مختلف جڳهن تي في سبيل الله غريب ٻارڙن ۽ مستحق ماڻهن ۾ فري سوئيٽر تقسيم ڪيا ويا. ان موقعي تي society for social support and protection Badin جي ٽيم سائره کوسو ۽ شاهجهان کوسو جون مختلف ڳوٺاڻن سان ملاقاتون، ماحوليات بابت معلومات ڏني وئي. Society for social support and protection Badin جي ٽيم آگاهي ڏيندي چيو هن سال گلوبل وارمنگ جي ڪري پهرين کان زياده سردي جو امڪان آهي ان ڪري سردي کان بچڻ جي لاء اپاء ورتا وڃن ان ڪري اسان جي هي هڪ ننڍڙي ڪوشش آهي ته ماڻهن کي ان بابت آگاهي ڏيون جيئن گلڙن جهڙا ٻارڙا سردي کان بچي سگهن ۽ صحتمند رهن ۽ بيمارين کان بچي سگهن. Society for social support and protection Badin president Ali Ghulam Khoso. جي جناب شاهجهان کوسو ۽ ان جي ٽيم جيڪا آهي هينئر وليج گل محمد مڱريو جي هڪ ننڍڙي ڳوٺ ۾ آهي ۽ G P V S Muhammad Rahim Mangrio U C Nabi Bakhsh Kamboh جي ننڍڙن ٻارن کي سيء کان بچڻ لاء سوئيٽر فراهم ڪيا ويا society for social support and protection Badin جي طرفان.